ویڈیو ءَ بس بچارے۔ کجام ندارگ؟ مہربانی۔ ڈرائیورانی کمالات بچا۔ چدا چی آ کورا سائیکلاں ادا ایر دیاں۔ کور ادا تچگائیں کلیری ءَ۔ ایڈونچر ءِ جند سک وش انت کہ ادا سائیکلاں ایر دیاں۔ او ٹالو ٹالو، سر و زمزیل ما پرے۔ او ٹالو ٹالو، سر و زمزیل ما پرے۔ سائیکل شاں پارک کتگ ادا۔ اے منا پارک کتگ ادا۔ بلے پارک کتا۔ بچار تو شر۔ لوکیشن ادا مردم ہا، ہم لوکیشن نبی دگہ قومی پیدا۔ ما دیما رویں۔ دیما باز دیما رویں۔ نوکیں گورمے، جوانیں گورمے۔ گندگے شما دیم چکر انشاءاللہ کائیں بیگاہ ٹائم با ادا انو وشی ویو در نین۔ من گلیں مہرجان دیستگا ساجوئی سرے۔ دیگہ چارگائیں بلال جان۔ بلے۔ واجہ آئیں بینگے۔ او، او واقعی ہمشی، ہمشی۔ بگرتے، بگرتے، بگرتے۔ اے واجہ ہونڈے آوادی کماش ہمدا بوتگاں، بلے مورانی۔ ہر پکنکا کہ ما رویں، من و حلیفہ یک یک دو دو گوشت ٹکر کی اس کشیں، کشا اشاں پچیں۔ کجام ٹیسٹ؟ شیر کائے پدا۔ بلبل کا بچہ، بلبل کا بچہ۔ شوق برابر ہے۔ لچتا بھی۔ ASMR ہے، عرفان جنیجو کہ من تو ASMR ہوں۔ چے ورگا ہم نہیں یار نہیں۔ اے وش ہے۔ اسی گوشت۔ من وسی زوال چارتا اگر نہ۔ چارتا۔ ماہے گپت چو پچے۔ من اصل وائلڈ کو ٹیم کو۔ منی تئی گوما ہوں ٹیم کو۔ ایک بس۔ وشاتاں زندے مئے ہما نوبت۔ چیلک زانا نہ بوگیں کئی ریسگا ہیں۔ روچ مرچی تنگی زانا نہ بوگیں ایشیا۔ کمبر تو زانا ایشی کئی ریسگا ہیں؟ گوشتی چنڈکی و ماہیگے۔ کلیری کور ہم پلوک آئیں نیمگا۔ انچو کہ مشتک تیزی مزن کور، مزن کور نیمگا پلوک۔ یک بری جنتری ڈیما رو ادا، پدا سیدھا مزن کور۔ من کا آوڑ درستنی ما مکان کرے لے۔ اللہ ہے۔ بلے۔ سکے وشی۔ کئے ہیں؟ فہد صاحب ہیں؟ فہد بلال؟ اے تنکرا نہ میرا آزاد؟ مرتگ قسم ہے۔ واہ۔ واہ، فہد صاحب، بلال صاحب۔ مہربانی۔ ولید اسماعیل ہونا بے متین۔ بلے بٹے، بٹے کمنٹ ضروری ہے۔ آخری۔ اصل اصل منی بٹ چون ہے؟ زبردست۔ واہ۔ واہ۔ سک وش۔ سلال جان۔ سندر میں پورا سرگ راستہ ہوا۔ وشیں مزہ کیا۔ نائس جوک۔ پاد شودی تو ململی کاشاں کلکاں، چم شودی تو دستاں پاکی وارا مشی۔ گپا بگوش۔ سنگ ملیتری ڈائریکٹ دیم پہ جالگاں بداں۔ شوشیں ایڈونچر۔ ڈینجریں جاگہے سکیں بلے ہو۔ احتیاط کنے بیائے اے جاگہ۔ کیمرہ نو مرد یلا بدن کیمرہ۔ ما ادا چہ لک کپتگیں۔ اے جاگہ پدا سک ڈینجر ہو۔ ادا چہ ڈائریکٹ پدا سک جہلیں، سک۔ اے بسم اللہ۔ آ نیمگا شہر ایں۔ او اے میانگر۔ کیا اتکگاں؟ دو رندا تقریباً۔ ہست ویڈیو لہتے کوہنیں، کوہنیں ویڈیو پلے کنیں، چاریں بریں۔ السلام علیکم، مرچی ما میانگرا یک سکی خوبصورتیں جاگہے۔ ادا دو کوہ درمیان آپ رچگا انت۔ چہ آ نیمگا یک بلن شہرے ہے۔ قمر صاحب اینڈ رضا نور صاحب گوما۔ او ادا من کمو ویڈیو پاز کناں، پرچکہ دل کپگ۔ شما دیست کت کنے کہ ما ادا چہ لک کپتاں، بلے سک گران۔ یس سر، کم کم۔ پرچکہ ادا یک جو کسے سکیں گرانیں جاگہے آ۔ او بچائے پی چادری منا دمگوں اے بکا۔ بے پارٹی ایڈونچرس راہ سکیں، سکیں وشیں، الگ الگ لینڈسکیپ تر گندگا کہ۔ کجام ندارگ، کجام ویو، چمانی گوما وشی چارگ دگنائیں۔ منی کیمرہ بدل بو، منی جندے موبائل گرم کتگ سک، ما وتی برات موبائل زو اور آ پدا چہ چون وشیں وڑیا دلا تاہیر داں۔ زامران کوہ یار سک وشاں۔ تو شی تحت آپ تو کشیم چل کہ ادا چو بوت۔ سکی وشی یار، سکی تحت بوت۔ تی آئیں، من رواں کمو اے سیڈا شوقیں لہتیں ایریا است، ہمشانی ویو گراں۔ شمارا پیش داراں۔ پاد شودی تو ململیں کاشاں کہل کن۔ آپ پریشر سک زیادہ ہے۔ آپ پریشر اچھے سے زیادہ ہے نا، آپ ڈائریکٹ طرف آ، کہاں؟ نو پر آپ بات چیت بے، پارٹی روگا ہے، ماہو روے، ماہی لچی جگہ نو چا۔ اے شوری۔ ادے خوبصورتی ہمے وڑیں انسان بیان کت نہ کن۔ قدرت انچیں وڑیا جاگہ اڈ کتا، مردم چی بگوشی؟ سکیں وشیں لینڈسکیپے، کوہ، ڈگار، مچ، کور، کلگ، سک لاجواب۔ ادے ویو ءَ بس بچارے۔ تقریباً منی گوشاں کمو آپ شو، ما ہمے ٹیمبا آپ بے رچکائیت ہیں، بلے گوشانی آپ در کنگ ٹیکنیک منی کے راستے۔ اگر شمے گوشا اندے آپ شو دست چ بگر، ارے چشی کا، پہ چشی کا۔ گٹ مور تقریباً ما 14 ولوگ بنائینتنا۔ اے میانگرا کہ ما اتکگاں، اے جاگہ من دوستاں چہ وشتر بوتا۔ ما یک برش دا چہ لکپگ اتم، بلے آ دا سنگ گندے ایرا، یک نیکیں مردمی ایر کتگاں، تاکہ ادا کہ ہر کس کہ مگبری کہ لکپگ جاگہ کجامے۔ نوں من ڈائریکٹ کہ سنگ دیتا، من زان کہ لکپگی اے من چمدا چی۔ میں کایا آدل اترانکی ورے وشیں جاگہ ایڑے۔ گپے کنفرمے۔ شپی من پادر دے شوقین گیپت۔ اے سک دیریں کوہاں نگشتگاں، مرچی پدا سک گشتگاں۔ سکی وشیں بھی جاگہے، سکی جوانیں جاگہے۔ چی بگوشی؟ جاگہ شما گندگا ہے، جاگہ ما ہچ ایکسپلین نہ کنم، مرچی شما بس بچارے۔ گٹی مارکو جاگہ۔ باز وشی بی واجہ سلال اکبر ما اے روپا گندگا ایں۔ قدم۔ قدم روان ببر، قدم قدم روان ببر، قدم قدم روان ببر، دلیر و پہلوان ببر، پہ شان و مادر وطن فدا گوں جسم و جان ببر۔ لوکیشن مرچی درست بکا، ادا بچارے، ادا ہم یک پارٹی اتکا، پکی وشیں لوکیشن اے ہم۔ ولوگ توکا سک انجوائے کو، امید کناں شمارا اے ولوگ دوست بوت۔ لیٹ ہوا وجہ کر مدی ہے، مشل میں۔ کسانے لیٹیا مسئلہ نہ۔ چی منی پاد، مرچی مش مست قربانی داتا ادا بچارے۔ ڈرائیور، یہ شرم آئے گی۔ مہربانی۔ بچائے پی چاگری منا دنگو ای بکا۔ مائی کپ توکا کپ ما شمارا چارگتاں۔ مائی کجا گٹی۔